سلام كما يتخونو كبرات تخاتاتلتي ساتلايت تلفزيون أسنا نحجز تدالو زيناتات حيزلكم قريبا لقو بقدامنت جن نتبتاتهم كابتا قداي ميسايلات إيران كوينا زلا حبرات إمارات عرب نا إثيوبيا زبررت أزيع عباينا يصعنت نفاريت بزحزلو أصوار مرقافا زترخبه حبريتام أبز حلف ورحي درونا إثيوبيا حمشيشة كبل زغلص سراويت سودان حجون كالئيت دغيمه كبل بمسلي أسنيو زحلفو حبريتام منستر سلام نبر إثيوبيا تاي دندأ أبلعل تግራይ ዝተኻየደ ኩናት ስትራቴጂ ነይሩ ክብል ሰራዊት ትግራይ ንምንጻልን ህዝብ ትግራይ ንምጽጻይን ዝዓለመ መንባሩ ምቅልዑም إيران أبلعلي بوزحات علامات أمريكا إسرائيل كالوت نايت زوبا هاجراتن سفع عنوة تابسيحة كتبلن كلام سراويت إسرائيل بوغانو لومون لعلوى مراحيك أتيلا اللوخو كبل زحلفا ملغتي زبلن كالوت زيناتات حيزلكم قريبا اللوخو كسام وداتام سيسانحهم كتكاتاتولو بخبري يعدم زحلف قدام فرق ليتن فرقان اب حيل اير إثيوبيا دبر زيت زعلبت ازيا عباينا يصعنت نفاريت حبرات امارات عرب بزحزلوا اصوار كم زراغفت تحبرم تامستي امريكان اسرائيلن اب ايران زكايدو زلوا متقعت تاساسيرو اب كوينا تصميدا زلا حبرات امارات عرب ناب إثيوبيا تغبر زلا مغرات اصوار تقصلو كم زلا زغنزبو منጭታት تابع بيتا فليت زخونت كارغو نفاريت بوزح أصوار حزا كم زمسات يقولصم بسوني قدم قطري ساعات 11 نغهون بتماساسالي ناي حبرات إمارات عرب نفرتي أب دبر زيت مدبر حيل أير إثيوبيا بمعلاب ناي ميسايلات تتوقاسي كم زراغفان بونبؤو بتب تراغيفو بتيندا بستشفنا ناي سعلت مكاين كابت مدبر حيل أير كم زوصة منጭታት حبيرم سرعات بلصقنا بزيكاتي اب تግራይን ኤርትራን ኩልዑ ዝዳለወሉ ዘሎ ኩናት متحلالف أصوار حبرات إمارات عرب ناب وهابي قلطف دقف سودان مالت دعمل سريع زسقر أصوارن كومون تتوكوستن كوينو كمزلو نياد دباباي مستير كاب زخون قزي أحلي فيهم زي كمزيلن كالو ابتي اب السودان زكير زلو كينات حد اب قن دعمل سريع بمخان وتهدرو دقف تقبر كمزلا زحبر إثيوبيا بسراويت السودان دوران كمز تحمششتا تقاليصم سراوي السودان تمالي اب محبرا مراخبي بوزهان تنقاسقس مسلي اتحاحزو اب زحلف حبريتام كاب إثيوبيا بريرا سراوي السودان اب زقاصاصرو كبابي زتنقاسقس دوران إثيوبيا حامششه كبل قاليصم اب زحلف ورحون سراوي السودان ناب سميات جزءاتو زاتوت دوران إثيوبيا موداق زفلت كوينم إذن دورانات بقطتا بسراوي إثيوبيا زتلاكادين ولاس ندعمل سريع زتوهب انجن بنصور اي تقلصم منستر سلام نبر إثيوبيا تاي دندأ ابلعل تግራይ ዝተኻየደ ኩናት استراتيجي نيري كبل قاليصم ابلعل تግራይ ዝተኻየደ ኩናት ንምከላከል ያዳግም ንምቕራጽ ዝዓለመ استراتيجي نيرو ዝበለ تلعلوي بعل سلطان سلف بلصقنا إثيوبيا نبر اب 2020 ابلعل تግራይ ዝተፈጸመ ወራር ወተሃደራት ተጋሩ ካብ ሃገራው ሰራዊት ንምጽራይ ኮነ ተባሂሉ ዝተዳለወ ምዃኑ አፍሊጦም منستر سلام نبرن لعلوي آبال سلفي بلصقنا شمونيا قدامي منستر آبي حمدن آتو تاي دندأ قدم مأسارو مس هورن أوبزرفر آبزهابو قال محتات منغستي نابالا تغارو كاب حيل مكل خال هاجر إثيوبيا نملاي كونيلو نتوكينات كمزي جمرو غاليصم تاي مس هورن بقانقا اورومنيا كم زبلم ويانا دي زجمرو زمسلكم كونيلنا انا زجمرنايو نحنا بعلنا انا بهره تغارو ابالات هاغراو سراويت نمنصال كال منغدي اي نبرنان كبل اقالعم منغست فيدرال حزباويان حارنت تግራይ اب حدار 2020 نمعسكر السميناو ازي بمتقع نتكوينات كم زبغوسو كاب نوح وانات حيزو كغلص ازي صنح خوينم اتي اب لعل تግራይ نخلت عام زقصل ملؤ وتهدرو وفري هيوت امايتا شحات سبات قزيفو جاملاو مزنبالن سفيح مغاسبا مسلاتن عنوتن اسعيبيم زرباتا يدندأ نتي نقفتن غجلتات تطابقت مسلاتن نعمتات اتكوينات كم مخنيتا نبروتيكاو دراخ زلوو بهراو مصراي تطقيم زبلوو زرغاغصيم
ጉጅለታት ተጣበቕቲ መሰላትን ክኢላታት ውድብ ሕብራት ሃገራትን ድሕሪ ምእዋጅ ወራራ ኣብ ልዕሊ ትግራይ ኣብ መላእ ኢትዮጵያ ብሰፊሑ ብሄራዊ ምጽጻይ ተጋሩ ከም ዝተረኣየ ብተደጋጋሚ ዝሕብሩ ኮይኖም ብዙሓት ተጋሩ ካብ ስርሖም ተባሪሮም ብዘይ ክስ ተኣሲሮም ወይ እውን ጠፊኦም ክብል ብቐጻሊ ኣብ ዘቕረበ ጸብጻብ ኣረጋጊጹ። መንግስታዊ ማዕከናት ዜና ኢራን ቅትለት ሓላፊ ጸጥታ ኢራን ዓሊ ላሪጃንን ኣዛዛ ሓይሊ ባሲጅ ጎላም ራዘ ሶሌማንን ብወግዒ ኣረጋጊጸነኦም። እስራኤል ንክልቲኡ ቅንጸላታት ከም ዝፈጸመት ኣቐዲማ ምግላጻ ዝፍለጥ እዩ። ሰበስልጣን ኢራንን እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራንን እቲ ቅትለት ንውሳነ ምኽተ ኢራን ኣንጻር ኣሜሪካን እስራኤልን ብዝያዳ ከም ዘትርር ኣገንዚቦም። እስራኤል ብወገና ንመራሕቲ ኢራን ምቕንጻል ክትቅጽል ምዃና ተሓንያ። ሓይልታት እስራኤል ንላዕለዋይ በዓል ስልጣን ጸጥታን ኣዛዚ ባሲጅን ጎላም ራዛ ሱሌማንን እውን ከም ዝቐተሉ ገሊጾም ኣለዉ። ብኻልእ ወገን ኣብ ልዕሊ እስራኤል ድሕሪ ዝተፈጸመ መጥቃዕቲ ሚሳይላት 2 ሰባት ከም ዝተቐትሉ ሃገራዊ ኣገልግሎት ኣምቡላንስ እታ ሃገር ኣፍሊጦም። ብተወሳኺ ዜና ሰራዊት እስራኤል ላዕለዋይ ሓላፊ ስለያ ኢራን ሎም ለይቲ ኣብ ዝተኻየደ ደብዳብ ነፈርቲ ተቐቲሉ ክኸውን ከም ዝኽእል ሓቢሮም። ሰራዊት እስራኤል ሎሚ ኣብ ዘውፅአ ሓበሬታ ሓደ ካብቶም ቀንዲ ተደለይቲ መራሕቲ እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራን ዝኾነ እስማዒል ኻጢብ ኣብ መንበር ገዝኡ እናሃለወ ብዝተኻየደሉ መጥቃዕቲ ደሃይ የብሉን ድሕር ምባል ተቐቲሉ ክኸውን ከም ዝኽእል ኣሚቶም። ነፈርቲ ውግእ እስራኤል ኣብ ልዕሊ ሰማያት ኢራን ከም ድልየን ክዝንብያ ብምኽኣል ዛጊት ንላዕለዋይ ኣዛዛ ሓለዋ ሰውራ ኢራን ኻሚነይ ሓዊሶ ልዕሊ 30 መራሕቲ ተሃገር ክትቀትል እንከላ መቕተልቲ መራሕታ ከም ዘሕረና ትሕነ ኢራን ብወገና ኣብ ልዕሊ ዕላማታት ኣሜሪካን እስራኤልን ኣብቲ ዞባ ዝርከባ መሓዙት ኣሜሪካ ዝኾና ሃገራትን ብቐጻሊ ብተካይደ ዘላ ደብዳብ ሚሳይላትን ድሮናትን ሰፊሕ ዕንወት ምብጽሓ ይሕበር። ብኻልእ ዜና ላዕለዋይ በዓል ስልጣን ጸረ ግብረ ሽብራ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብሰንኪ ኣብ ኢራን ዝተኻየደ ኩናት ካብ ስልጣኑ ብምልቃቕ እቲ ፕሬዚደንት ውሳንኡ ክቕይር ተማሕጺኖም። ዳይሬክተር ሃገራዊ ማእከል ጸረ ሽበራ ጆ ኬንት ኣብ ኤክስ ኣብ ዝጠቆዖ ደብዳቤ ኢራን ንኣሜሪካ ቀጥታዊ ስጋት ኣይኮነትን፣ እዚ ኩናት እዚ ብጸቕጢ እስራኤልን ኣብ ኣሜሪካ ዘለዉ ጎስጎስትን ወይ ከዓ ሎቢስት ዝጀመርናዮ እዩ ክብል ኣፍሊጦም። ዋይት ሃውስ ነቲ ደብዳቤ ብምንጻግ እቲ ፕሬዚደንት ኢራን መጀመርያ ንኣሜሪካ ከተጥቅዕ ውጥን ከም ዝነበራ ዝረጋገጽ ኣገዳሲ መርትዖ ኣለዎ ኢሉ ሓደ ትካል ተቆጻጻሪ ጽልኢ ኣሜሪካ ንኬንት ጸረ ኣሂዳዊ ቃላት ተጠቒሙ ክብል ከሲስዎ ኣሎ። ኬንት ካብ ስልጣን ብምውራድ ኣብ ውሽጢ ምምሕዳር ትራምፕ ንመጥቃዕቲ ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ብግልፂ ዝነቐፈ ዝለዓለ ሓላፍነት ዘለዎ ሰብ እዩ። ዶናልድ ትራምፕ ብሶሉስ ኬንት ጽቡቕ ሰብ እዩ ግን ከኣ ኣብ ጸጥታ ድኹም ክብል ገሊጽዎ እዩ። ኬንት ኣብቲ ናብ ዶናልድ ትራምፕ ዝለኣኾ ደብዳቤ ላዕለዎት ሰብ ስልጣን እስራኤልን ጸለውቲ ጋዜጠኛታት ኣሜሪካን ጉጉይ ሓበሬታ ከም ዝዘርኡን እዚ ድማ እቲ ፕሬዚደንት ነቲ ቀዳምነት ንኣሜሪካ ዝብል ኣንፈት ከዳኽም ከም ዝገበሮን ከሲሱ።